يعجبني الطيب سريع الفزعة اللي ليجاه الحمل يشتاله، ويتعبني من سوى جميل فيني لا شفت وجهه ثم ذكرت أفعاله. الطيب يبقى لصاحبه ما يفنى، يكتب له التاريخ ضمن رجاله. ما أحب طاري واحد ما ينفع، وفز للي سيرته شعاله، وافرح على شوف الكريم الشامخ أبو اليمين الديمة الهمالة، راعي هلا وابشر وتم وحاضر، راعي وفا والنايفة من زاله. الله. ويكرهي والله للبخيل المجلد اللي يحس من قيمته في أمواله. قولوا له أن كنوزه المجموعة ما هي بتشفع له وحظ عياله، والله ما تقعد يكود السمعة، وترى النهاية كلنا رحالة. ومن كثر ما مروا علي العالم الكشلك أهل الفعل والقوالة، به واحد لا من نهمته جنب ويضيق صدره ويتبدل حاله، يمحط من الأعذار لين يهدك وتكره أبو يوم النصيت أشكاله. وبه واحد لا من نهمته غير من الشهامة والوفا يبراله، يفز لك فزة كريم وافي ويخلصك قبل يخلص فنجاله. الطيب بداخله نار تغلي، اللي سمع تكفى تشوف أفعاله، ولا الردي بارد ووجهه بارد ولا يندثر في الوقفة الفصالة. رجل تحفظه للظروف الشينة، ورجل خسارة حفظك الجوالة. يعطيك العافية.